سامݨے ݙیکھو، سارے ٻکرے گھن کے ٻیٹھن تے کجھ کݙوں ٻیٹھن، کوئی کݙوں ٻیٹھن۔ السلام علیکم دادا جی۔ ہیلو، چاچا جی، کیا حال ہے؟ طبیعت ٹھیک ہے؟ منڈی کیا صورت حال ہے؟ منڈی کیا صورت حال ہے؟ ٹھیک ہے۔ پچھوں قبضے ہے تو مندا ہے، تساں ٹھیک ہے۔ تساں چھاں تے کھڑے، تہاݙا قصور نہیں۔ جیڑھے دھپ تے کھڑے، انہاں کوں پتہ ہے۔ بھائی ٻنہاں کوں میں نے تلے لائے کے انہاں کوں پچھدے ہیں۔ میں نے پیڈو دے ٻیاں کوں پچھدے ہیں، کیا صورت حال ہے منڈی دی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ اللہ کا شکر ہے۔ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ کا شکر۔ منڈی دی کیا صورت حال ہے؟ بہترین ہے۔ بہترین ہے۔ اللہ کا شکر۔ پچھوں کافی زیادہ مندا ہے۔ نہیں، نہیں، ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ بالکل۔ یار، کئی آہدن منڈی ٹھیک ہے، کئی آہدن مندا ہے۔ ہݨ پتہ نہیں لڳدا پیا منڈی مندا ہے یا ٹھیک ہے۔ تے چاچا بھائی کوں پچھدے ہیں، تے گھن کے۔ السلام علیکم۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ کیا صورت حال ہے منڈی دی؟ گزارا ہے یار، سس کو۔ گزارا ہے؟ اچھا، ویچݨ آئے کھڑے؟ جی ہاں، ویچݨ۔ تے تہاݙے آپݨے؟ جی ہاں۔ اچھا۔ ویچیندے پئے ہو؟ کتنے ݙیسو؟ جی؟ اچھا۔ صحیح ہے، اللہ پاک دے فضل کرے۔ اے بندیاں اندر پچھدے ہیں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٻکرے ویچݨ آئے کھڑے؟ ٻکرے ویچݨ آئے کھڑے؟ اچھا، کتنے ہیں؟ کتنے ہیں؟ ہیں؟ 60,000۔ ݙو ہیں، ہک ہے؟ اچھا، اے ہکو، ہکو ماشاءاللہ سوہݨا ہے۔ اے کتنے ݙیسیں؟ جائز جائز ریٹ آزما گھندا۔ فائنل 55 دا۔ اے تو گھٹ نہیں تھیندے۔ گھٹ نہیں تھیندے۔ کیوں؟ میݙے واسطے۔ میرے واسطے 55 دا۔ ہاں یا نہ؟ میری نہ آئی، 55 میرے نہیں حساب ہے۔ کوئی ڳالھ نہیں۔ میرے حساب 40 دا ہے۔ کوئی ڳالھ نہیں۔ کوئی ڳالھ نہیں۔ ہائے، ہائے، چاچا چنڳا ہے ویسے۔ السلام علیکم۔ بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ چوکھے ٹوکن چل ڳئے؟ اڄے تاں سٹارٹنگ ہݨ ہے۔ سٹارٹنگ والی ہݨ ہے؟ میں سمجھا بھئی صبح دے سٹارٹنگ والی ہݨ تاں 1000، 2000 دے۔ جی؟ اچھا، ویسے چوکھے چل ڳئے؟ اے اینڈ تے پتہ لڳسی۔ اچھا۔ چلو، اینڈ تے ولا اساں پچھسوں چوکھے چل ڳئے۔ اے حال فی الحال اتنا جائزہ چا گھندے منڈی دا کیا صورت حال ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ کیا صورت حال ہے منڈی دی؟ منڈی دی پوزیشن ڈاؤن ہے اڳے نال۔ ڈاؤن ہے؟ پچھوں والے پاسے منڈی ٹائٹ ہے، صحیح چلدی پئی ہے، پچھوں والے ڈاؤن ہے۔ اڄ توں 15، 20 دن پہلے تیز ہے، ہݨ مندا ہے۔ ہݨ مندا ہے۔ ویسے ݙیکھو، کافی زیادہ رش ہے، اتنی پبلک، اتنی عوام ہے، اتنا ٻکرا گھن کے آئے کھڑن، منڈی ڈاؤن تھی چکی ہے۔ پہلے منڈی آہدے پئے بھئی 10 توں 15 ݙینھ پہلے ٹائٹ ہے منڈی، تے صحیح چلدی پئی ہے، ہݨ فی الحال ڈاؤن تھی چکی ہے۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ منڈی دی کیا صورت حال ہے؟ گزارا ہے، بس کہیں نہیں۔ اچھا، تو گھٹا ویچݨ آئے کھڑے؟ کتنا ہے ویسے؟ وکے تھے نے وچ۔ اچھا، وکدا نہیں؟ وپاری کتھے ڳئے؟ کوئی لڳے صحیح۔ اچھا، لڳے کھڑے کوئی؟ کوئی کام نہیں۔ کوئی نہیں لڳا۔ کتنے بجے دا آئے کھڑے وے؟ اساں سویر نال۔ سویر نال آئے وے۔ تقریباً 2 گھنٹے تھی ڳئے سن؟ نہیں، 3 تھی ڳئے۔ 3 گھنٹے۔ 3 گھنٹے دی دھپ تے کھڑن تے حالی تک کوئی وپاری نہیں آیا ٻکرا گھنݨ واسطے۔ تے منڈی دے حالات تہاݙے سامݨے ہن۔ باقی بھئی عوام ݙیکھو، پبلک ݙیکھو، رش ݙیکھو، یکے ٻکرے گھن کے ٻیٹھن تے۔ تے تقریباً 3 گھنٹے تھی ڳئن، لڳاتار 3 گھنٹے ٻیٹھے ہوئے، اڄاں تک کوئی کہیں نہیں آیا گھنݨ وچوں۔ تے اے سامݨے ٻیٹھن، چاول وغیرہ، مطلب بکھ شکھ لڳدی ہے، تریہہ لڳدی ہے، پاݨی پیوݨ واسطے کجھ کھاوݨ پیوݨ، کیونکہ زیادہ ٹائم تھی ڳئے ٻاہر ٻہہ کے نا، تھوڑی جہی والا تو پتہ ہے، کافی ساری پبلک عوام دے ٻہہ کے ٻہݨا بہت مشکل ہوندے۔ السلام علیکم۔ اے تھوڑا کتنی ہے؟ کتنے ݙیسو؟ کوئی ویچے وے، کہیں نہیں ویچا؟ کہیں نہیں ویچا؟ اچھا، منڈی دے حالات کیویں ہن؟ ٹھیک ہے نا؟ میں پچھوں تے میں ڈاؤن ہے، تساں تے ٹھیک ہے نا؟ کیا صورت حال ہے؟ اچھا۔ جو وکدا پئے۔ السلام علیکم راجا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا صورت حال ہے منڈی دی؟ منڈی مندی ہے، مندی ہے۔ مندی ہے؟ اچھا، تساں کس ٹائم دے آئے وے؟ اساں سویر دے آئے، 7 بجے۔ کتنے کی ݙے آئے وے؟ جتنے لئی ودے، او لئی ودے۔ کیویں لئی ودے وے؟ تقریباً 3 گھنٹے تھی ڳیو پھر۔ جی، جی۔ 3 گھنٹے بالکل جیویں گھن کے آئے، اونویں گھن کے کھڑے ہن۔ منڈی دے حالات سامݨے ہی وے۔ ایندے بعد ٻئے پچھدے ہیں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ منڈی دے کیا صورت حال ہے؟ ٹھیک ہے۔ اچھا، حالی تک کوئی ویچے وے کائے نا؟ کائنی ویچا؟ ول کدوں ٹھیک ہے؟ ہݨ تاں یکے ویچ گھنو، منڈی دا ول ٹھیک ہو ڳیا۔ بس جس ٹائم جانے کا پچھدے ہیں، جتنے کہیں جانے کا پچھدے ہیں، او ساری ہکا ڳالھ کرن، منڈی ڈاؤن ہے، منڈی ڈاؤن ہے۔ تے ݙیکھو نا اڳوں ولا ٻیاں کا پچھدے ہیں، کیا صورت حال ہے، او کیا آہدے ہیں۔ ہاں، فی الحال انہیں پچھدے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اوکے، تو کے کتنے دا وے؟ تو کتنے دا وے؟ ہاں؟ کتنے؟ میں کیا پتہ، عمر میکوں کافی سارے لڳدے ہیں۔ جی، ست، اٹھ، نو دانے کھڑے۔ نو دانے؟ حالی تاں ویچے کائنا؟ ہک نہیں چاہیے۔ کیوں؟ منڈی ڈاؤن ہے۔ کیا وجہ؟ کافی زیادہ عوام پبلک آ ڳئی، کافی زیادہ رش ہے، تاں وجہ توں۔ مندا تھی ڳئے۔ منڈی تھی ڳئی مندا اصل دے تاں واسطے منڈی دا ڈاؤن، منڈی دے حالات بالکل خراب تھی چکے ہیں۔ اوندی وجہ توں ہݨ کوئی وی جتنے گھن کے آئے نا، تاں کوئی سیل نہیں تھیندا پیا۔ جتنے ٻکرے ہن، اوویں گھن کے کھڑن تے ٹوٹل آل ٹو آل۔ تے اڳوں والا روڈ تے وینے ہیں، اتھوں صورت حال گھندے ہیں، انہاں جائزہ چاہنے ہیں، کیا ݙسینے ہیں۔ اتھوں رش ہے، رستہ کائنی ونڄݨ دا۔ فی الحال میں وڳا میں پچھدے ہیں، منڈی دی کیا صورت حال ہے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ منڈی دی کیا صورت حال ہے؟ منڈی دی کیا صورت حال ہے؟ گزارا۔ گزارا ہے، چس کائنی؟ اچھا، کس ٹائم دے آئے؟ تقریباً 7 بجے دے آئے۔ 7 بجے دے؟ 7 بجے۔ حالی تک کوئی ویچے کائنی ویچا؟ تقریباً ترے دانے ویچے۔ ترے دانے؟ اچھا۔ یہ صحیح وک ڳئے؟ گزارا کر ڳئے۔ گزارا کر ڳئے۔ گزارا کر۔ چس کائنی پائی؟ چس کائنی پائی؟ بس ایسا ہو کہ منڈی دے حالات اتنے ڈاؤن تھی چکے ہیں کہ گزارا تھئے، چس کائنی آئی، منڈی دے حالات اتنے ڈاؤن ہیں۔ منڈا ہے منڈی۔ تے ہݨ اڳاں ولا ٻیاں کا پچھدے ہیں۔ ویسے کافی سارے کا پچھ گھدا تھئے۔ ویسے کافی سارے کا پچھ گھدا تھئے، لیکن سارے دا جواب رسپانس ہکو آئے۔ تے کوئی اے نہیں ݙسیا پیا منڈی اڄ صحیح ہے، چس دی منڈی ہے، کوئی وی اے نہیں ݙسیا پیا۔ سارے ٹوٹل آل ٹو آل ایہو آہدے پئن، منڈی دے حالات ڈاؤن ہن، منڈی دی چس کوئی نہیں، منڈی دے حالات ڈاؤن ہن۔ کافی سارے کجھ ایسے وی آہدے پئن کہ جنہاں اساں جتنے گھن کے آئے سے فرسٹ ٹائم دے، اتنے گھن کے کھڑے سے تھئے۔ حالی تے فی الحال کوئی سیل کائنی تھیا۔ تے اڳوں ولا پچھدے ٻیاں کنوں۔ اتھوں رش زیادہ ہے، رش زیادہ۔ حالی کہیں کنے تے پچھدے، اڳاں ونڄ کے کجھ ڈاؤن رستہ تھوڑا کھلا تھی ونڄے، ول پچھدے ہیں۔ چاچا ریٹ کیا ہے؟ السلام علیکم سر، کیا حال ہے؟ ٹھیک ہے۔ کس ٹائم دے آئے وے؟ کس ٹائم دے آئے؟ سویر دے آئے، سویر دے۔ اچھا، تے سیل صحیح ہے، وکے کوئی بکرا؟ کوئی نہیں وکیا۔ منڈی دے حالات کیویں ہن؟ ہاں، برے حالات ہیں۔ برے حالات ہیں۔ اچھا۔ بس جیویں کا پچھدے، او آہدے منڈی دے حالات ٻہوں برے ہن۔ منڈی دے چس کوئی نہیں، منڈی دے حالات ٻہوں خراب ہن۔ تاں ہݨ ولا کا پچھدے ہیں۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ کس ٹائم دے آئے وے؟ کس ٹائم دے آئے وے؟ گھنٹہ تھی ڳئے۔ کوئی وکے بکرا کائنا؟ منڈی دے حالات کیویں ہن؟ مندا ہے۔ اچھا۔ اتھوں رش ہے زیادہ، کافی زیادہ پبلک ہے، پولیس بھڄیندی پئی ہے۔ پولیس والے آہدے پئے اڳاں ٹرو، رش زیادہ نہ کرو، ٹریفک کیونکہ جام تھی چکی ہے۔ پولیس والے انہاں کوں ݙیندے پئن۔ تے ولا اڳاں ونڄ کے صورت حال پئی گھندے ہیں، کیا صورت حال ہے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ منڈی دے حالات کیویں؟ مندا یار۔ مندا ہے؟ مندا ہے۔ اچھا۔ تساں ویچݨ آئے وے یا گھنݨ؟ ہاں، گھنݨ آئے سے۔ اچھا، کوئی گھدے وے؟ ہاں۔ اچھا۔ منڈی دے حالات ٻہوں برے ہن، منڈی دے حالات خراب ہن۔ ہݨ مزید اڳاں ونڄ کے ولا انہاں کوں پچھدے ہیں منڈی دے حالات کس طرح دے ہن۔ پہلے تاں پتہ لڳ ڳیا کہ منڈی دے حالات کس طرح دے ہن، لیکن ول کجھ تھوڑے جیہے بچ ڳئے ہن۔ انہاں پچھدے ہیں، منڈی مکمل منڈی میں گھما کے آیا، تہاݙے سامݨے ہوسی۔ تہاݙے سامݨے ہے، منڈی میں گھما کے آیا ٹوٹل۔ تہاݙے سامݨے ہے، ساریاں دی ہکا رائے ہے، منڈی دے حالات ڈاؤن ہن، منڈی ڈاؤن ہے۔ باقی اڳے تھوڑے ٻہوں بچے ودن، ݙیکھو رش ݙیکھو، پبلک ݙیکھو، اڄاں جیڑھے بچے ودن نا، انہاں کن ول پچھدے ہیں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بکرے ویچݨ آئے کہ نہ آئے؟ ویچݨ آئے، ویچݨ والے کوئی نہ۔ اچھا، منڈی دے حالات کیویں ہن؟ گزارا؟ اچھا، منڈی دے حالات۔ اچھا، ہݨ بعد ولا ٻیا پچھدے ہیں۔ پبلک ݙیکھو، عوام ݙیکھو۔ ݙیکھو، ݙیکھو، ساری عوام، کتنی عوام آئی پئی ہے۔ السلام علیکم۔ اچھا، اڄ چنڳی سیل لڳی پئی ہوسی۔ اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ۔ منڈی دے حالات کیویں ہن؟ زبردست، سوہݨے ماشاءاللہ۔ تساں سوہݨے تے پچھوں ویڈیو ݙکھائے، کیا آہدی پئی عوام؟ جی؟ پچھوں ویڈیو ݙکھائے، عوام کیا آہدی پئی ہے؟ کیا آہدی پئی ہے؟ عوام آہدی ہے مندا ہے، منڈی دے حالات کہیں نہیں، ڈاؤن ہے۔ تے ٻاہر کھڑا وچ ہے نا۔ تو پتہ تو ہوسی، سݨدا پیا ہوسی۔ نہیں یار، اصل۔ نہیں سݨدا پیا۔ اچھا۔ مزید اڳاں ونڄ پچھدے، اے تاں کیونکہ چیزاں ویچݨ نے اپݨی روزی روٹی کرݨ واسطے ان کا کرݨ تے انہاں کوں کیا پتہ۔ ہݨ ویسے اڳاں ونڄ کے پچھدے، ادھر ݙیکھو جتنی ݙیکھو عوام ہی عوام ہے۔ تقریباً میکوں ادھا گھنٹہ تھی ڳئے ٹردے ہوئے، پیدل ٹردا ہویا ادھا گھنٹہ تھی ڳئے۔ ادھا گھنٹہ اڳاں منڈی ویندی پئی ہے، چلدی پئی ہے۔ کوئی پبلک اتھاں ڳئی ہے تے کوئی اڳاں کھڑی ہے۔ روڈ بالکل جام ہے، بند تھی چکے ہیں۔ تے اتھائیں میں ویڈیو دا وی اینڈ کرنا۔ سارے عید تے ایویں چلدا پئے تے سامݨے نا۔ تے جو صورت حال ہوسی اڳاں اڳلی منڈی تے میں شو کرساں تہاݙے کوں۔ تے اپݨے جیویں ڈیلی روٹین ہوسی او شو کرساں تہاݙے کوں۔ تے ڈیلی گھن کے آساں ولاگ۔ حالی ولاگ دا اینڈ کرنے والا ہوں، نویں ویڈیو نال، نویں ولاگ نال، تب تک کے لیے اللہ حافظ۔